سپریم کورٹ ءِ نیمگ ءَ اے پی سی ویل ءِ کیس ءِ سرکار ءِ رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت دیگ بوتگ۔ اے پی سی کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان اِنت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ اِنت۔ ویل مستونگ ءِ دمگ پریشکرام ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ اَنت۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار اے دگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمید گس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمید گس ءَ پیش۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءُ مسلم لیگ ءِ راہشون گوشتگ کہ عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بداں، مروچی گران نیادی ءِ شرح 18 درسد اِنت۔ مسلم لیگ نون ءِ سینئریں راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نیب ءِ راستی ءَ درست زاننت، مزن وزیر ءَ ڈی جی نیب تقرری وت کتگ، نوکیں ڈی جی نیب ہم مزن وزیر ءِ بیرگری ءِ کارروائی ءَ دیما بارت۔ گوستگیں روچ ءَ لین ءِ 1 یونٹ ءِ نہاد 5 کلدار گران کنگ بوتگ، ڈالر ءِ نہاد 200 کلدار داں سر بیت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ ءُ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ اِنت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28823 ءَ سر۔ چرے وبا تنیگت ءَ 12,88,761 مردم اثرمند بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران فاروق کوش کیس ءِ ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فریقینانی دلائل سرجم بوہگ ءَ پد فیصلہ محفوظ۔ چیف جسٹس اطہر من اللہ ءُ جسٹس عامر فاروق ءَ فیصلہ محفوظ کتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ڈپٹی اٹارنی جنرل ءِ دلائل ءُ نبشتہی پسہ گراف ءِ ہمراہی ءَ پیش کنگ اَنت۔